utilise pour donner, par exemple, un ordre, un amr, ou donner un conseil, naati, nasiha. Achan, t'aider, t'ansah had, ou t'aider le amr, ou t'aider le haga, il faut utiliser le verbe falloir. Lazim t'estar d'un verbe falloir. Tout d'abord, un verbe falloir, c'est un verbe impersonnel, yani impersonnel, yani verbe rire charsi. Même fâche à sarraf ou ma je, ou tu, ou nous, ou vous, ou kalamda. هو بيتصرف مع ال seulement بيتصرف مع الضمير il بس بمعنى انا عندي il faut او il ne faut pas ça c'est à la forme négative يبقى il faut او il ne faut pas soit suivi doit suivi par infinitif لازم يكون متبوع عندي او ورا منه verbe مين infinitif بمعنى لما اجي اقول par exemple verbe infinitif se termine par er c'est un verbe premier groupe Aucun deuxième groupe se termine par IR, ou troisième groupe se termine par RE, ou troisième groupe se termine par OIR. Tenez. Et bien, on dit le verbe infinitif se termine par ER, IR, RE, OIR. Ce sont les groupes des verbes, des magmours, des affaires. Et bien, l'infinitif, on ne m'a pas dit que aïe haga le fait, ou le fait, les aïe ma houa, de chaque loup, de كل haga fi. Taï, bimana. لما اجي ادي اكزامبل بار اكزامبل هندي شويه اكزامبل كده على الفورم افيرماتيف بتاعته على الجزئيه المثبته بتاعته بمعنى لما اجي اقول لك مثلا الفو مونجي دي فروي الفو مونجي دي فروي لازم تاكل فواكه عندي هنا فيرب مونجي سو ترمين بار او ار منتهي بمين بالاو ار هتلاقي ان الفعل عندي هنا على فورم انفينيتيف في الصيغة المصدرية بتاعته أو في المصدر بتاعه. لما أجي أقول par exemple il faut préparer les gâteaux pour la fête لازم تحضر الجاتو عشان مين الحفلة أو il faut finir le devoir لازم تنهي الدفوار أو تخلص الدفوار. Je peux dire aussi لما أجي أقول لحد مثلا par exemple il faut réussir cette année لازم تنجح السنة دي وإلا هيحصل لك كذا يبقى أنا هنا كده لازم بوجه له أمر أو بوجه له نصيحة أو بجبره على حاجة برضه لما أجي أقول لحد il faut faire du sport لازم تمارس رياضة حد مثلا مش نشيط أو الكلام ده يعني لما أجي أدي له أوردر بقول له il faut faire du sport ou en sahou ou le il faut faire du sport لازم تعمل ايه رياضه او تمارس رياضه برضه لما اجي اقول لحد il faut boire beaucoup d'eau لازم تشرب ميه كتير انا عندي هنا verb boire se termine par re زي verb faire فهنا في هنا كده عندي الverb لازم يكون infinitif ليه لسبب لان انا عندي verb falloir conjugué وطالما في verb conjugué le deuxième sera à l'infinitif. Et tani, bikoum fil e, fil l'infinitif. Tout de suite, mubasharatan, ma fiche aïe, ma shakil maïe. Yib a tani, lamme ykoun andi verbe. Conjugué, et tani, lazim ykoun infinitif. Wahna onna yani infinitif. El verbe fil l'infinitif soit se termine par er, er, re, ou er, zay verbe masal, lamme gaoul, il faut aller. À l'école, à l'heure, لازم تروح المدرسة في الميعاد ودي طبعا تعتبر order أو نصيحة على حسب أنا ما هستخدمها. بعد كده عندي il faut prendre, il ne faut pas prendre de produits sucrés. مش لازم تاكل produits sucrés اللي هي المنتجات اللي المنتجات السكرية. بمعنى ممكن أقول لك il ne faut pas dormir tard. Il ne faut pas dormir tard. ما تنامش ايه مش لازم تنام ايه متاخر او لا يجب عليك ان تنام متاخر لما اجي اقول برضو par exemple il ne faut pas aller à l'école en retard ما تروحش المدرسه او لا يجب عليك ان تذهب الى المدرسه متاخرا il ne faut pas boire de soda ما تشربش ايه لا يجب عليك ان تشرب الصودا il ne faut pas fumer لا يجب عليك ان تدخن لا يجب عليك ان ايه ان تدخن يبقى انا عندي هنا انا عملت نيجاسيون لفيرب مين لفيرب فالوار باسكو سا سي لفيرب لو فيرب كونجوجي لان هو الفعل المصرف وبرضه سويفي بار انفينيتيف جاي ورا منه مين انفينيتيف طيب تعالى معايا كده نشتغل على الجزئيه اللي جايه عليه في البونفريت بيقول لك مي الفو او النفو با ضع يا اما استخدم الفو والا النفو با او النفو با اللي هي فورمي نيجاتيف
على حسب الجملة. Ça dépend de la phrase. إن كانت الجملة positive هستخدم il faut. وإن كانت الجملة نيجاتيف هستخدم il ne faut pas. لو كان الكلام ده على يعني حاجة مش كويسة لازم أعمل نيجاسيون لفيرب مين؟ لفيرب فالوار. طيب بمعنى في ton devoir. دي حاجة إيجابية. أقول له إيه؟ هرجع فيرب فير للانفينيتيف بتاعه اللي هو فيرب مين؟ فير الأصل بتاعه. وهستخدم أقول il faut faire ton devoir. Il faut faire ton devoir. لازم تعمل واجبك. طيب préparer les canapés trop tôt car ils se dessèchent. بيقول لك préparer les canapés. الكنابي ده حاجة زي الجاتو الصغير كده أو الساندويتش صغير خالص جدا. بيقول لك ما أحضره متأخر أو trop tôt بدري عشان هينشف. طب هل ده كلام منطقي؟ لا. يبقى انا لما اجي استخدم هنا استخدم طبعا فيرب بريباري هرجعه للانفينيتيف بتاعه هيكون عندي برومي جروب ستريمين بار ار. يبقى لما اجي احلها ازاي؟ اقول له انه فو با بريباري لي كانابي ترو تو. ما تحضرش الكنابي بدري قوي كار il se dessèche. لان هو كده في الحاله دي هيجف او هي او هينشف مش هنقدر ايه ناكله. طيب مانجي بوكو دو بونبون نمبر 3. مانجي بوكو دو بونبون. كل بونبون كتير. هل الكلام ده منطقي؟ نو مش منطقي. يبقى سوني با لوجيك. هرجع فيرب مانجي للانفينيتيف واستخدم il ne faut pas. يبقى il ne faut pas manger beaucoup de bonbons. مش لازم تاكل بونبوني كتير. ليه؟ لان الكلام ده او لا يجب عليك ان تاكل الكثير من البونبون لان ده هيعود عليك بالضرر. طيب بوالو ليه؟ اشرب لبن. ده حاجه ايه؟ بوزيتيف ايجابيه. عايز انصح حد بايه؟ بشرب اللبن. اقول له il faut boire le lait. Il faut boire le lait. لابد ان تشرب اللبن. نمبر 5 allez chez le dentiste car tu as mal aux dents. Allez chez le dentiste car tu as mal aux dents. هتروح عند روح عند دكتور السنان لان انت اسنانك ايه؟ وجعك. عندي فيرب aller. طبعا دي نصيحه هنصح حد واحد سنانه وجعاه وعمال يعيط جنبي. فانا بقول له ايه؟ il faut aller chez le dentiste car tu as mal aux dents. Il faut aller chez le dentiste car tu as mal aux dents. لازم تروح عند دكتور السنان لان انت اسنانك ايه؟ وجعاك وكده او عندك الم في اسنانك. طيب نمبر 6 prends tes médicaments car tu es malade. Prends tes médicaments car tu es malade. تناول ادويتك لان انت ايه؟ تعبان. دي حاجه بوزيتيف نصيحه. عايز انصح حد واحد مريض ما بياخدش الادويه انصحه اقول له ايه؟ هرجع فيرب prendre الاصل بتاعه. يبقى il faut prendre tes médicaments car tu es malade. لابد ان تتناول ادويتك لانك ايه؟ مريض. tournez la page. Le conseil de médecin donne les d'une autre manière. هو الدكتور هنا مستخدم ايه؟ مستخدم quelques conseils mais يعني il a utilisé l'impératif. هو استخدم زمن الامر. ليه؟ عشان يدي نصيحه ديريكتومون. طب انا مش عايز اعمل كده، انا عايز استخدم فيرب فالوار واسهل الامور عليا. عندي نمبر 1 بيقول لي مونج لونتومون. مونج لونتومون كل بايه؟ ببطء. طيب il faut manger lentement. لابد ان تاكل ببطء. C'est le même sens, c'est نفس المعنى, mais l'utilisation des verbes sont variées ou sont différentes. لان انا عندي هنا كده فيرب مانجي الجمله الاولى او طبيعه الجمله الاولى في الامبيراتيف وطبيعه الجمله الثانيه في البريزون افيك فيرب فالوار il faut manger lentement. طيب نمبر 2 بيقول لي ne sautez pas de repas. ما تعديش وجبه. يعني المفروض ان انت تاكل وجباتك في ميعادها. يعني مثلا احنا عندنا اوناتور وروبا، مالناش دعوه طبعا بالناس اللي بتاكل 7 و8 و9 دي. اوناتور وروبا عندنا ثلاث وجبات. يبقى لو ماتا مثلا سا سي لو بتي ديجيني. لابخي ميدي سا سي لو ديجيني. في عندي بقى اسوار سا سي لو ديني. الفطار والغدا والعشاء لازم تاكلهم يعني ايه على اوقاتهم. ده الصح وده المفروض. طب هنا كده بيقول انه ستي با دو روبا ما تعديش وجبه. يعني مش معنى كده ان انت تاكل 19 وجبه في اليوم وتيجي تقول انا ما عديتش ولا وجبه. لا، المفروض ان انت تاكل كل وجبه على
في الميعاد. طيب يبقى هقول له ايه؟ il ne faut pas sauter de le pas. il ne faut pas sauter de le pas. ما تعديش، لا يجب عليك ان تترك او تتخطى ايه وجبه. نمرو 3 بيقول لي varier vos aliments، نوع الغذاء بتاعك. ودي حاجة بوزيتيف. يعني ايه بوزيتيف؟ يعني انا لو كل يوم فضلت اكل فول اكل فول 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 لحد ما هتعب. واحد فضل ياكل مش عارف بيتزا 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 خلاص هيزهق منها. يبقى varier vos aliments c'est plus sain. دي حاجة مهمة او صحية اكتر من ان انت تاكل حاجة معينة بحد ذاتها. يبقى il faut varier vos aliments، لابد ان تنوع اطعمتك او اغذيتك. Numéro 4, Bioli, ne supprimez pas toutes les graisses. Ne supprimez pas toutes les graisses. انا عندي هنا الفراز à la forme négative. عايز استخدمها باستخدام il ne faut pas. يبقى il ne faut pas supprimer toutes les graisses. يبقى انا عملت هنا négation les verbes falloir ou استخدمت verbe supprimer à la forme infinitif. استخدمته في صيغة الايه؟ الانفينيتيف بتاعته. بعد كده نميلو 5 بيقول لي مانجي اكليبري. يعني ايه مانجي اكليبري؟ كل بتوازن بصفه متوازنه. يعني مش هروح اكل 3 4 كيلو 9 كيلو كده من البطاطس وشويتين اقوم مش عارف اكل مش عارف شويه ايه وعمال اجيب من هنا واجيب من هناك وخلاص بقى بطني هتنفجر. مانجي اكليبري، كل بطريقه متوازنه. عايز يقول لك كل بطريقه صحيه. ده فراز بوزيتيف، جمله ايجابيه. عايز اقولها بطريقه الاستخدام في فيرب فالوار. يبقى il faut manger équilibré، لابد ان تاكل بطريقه متوازنه او تاكل ايه بتوازن او متوازن. طيب نمرو 6 بيقول لي ne prenez pas trop de glace. ne prenez pas trop de glace، ما تتناولش الكثير من الجلاس اللي هو الايه الايس كريم. طيب تعالى معايا. انا عندي الكلام ده ايه؟ نيجاتيف، لان انا لو كلت ايس كريم كتير هتعب، مش صحي اصلا. يبقى هنستخدم فيرب فالوار. اون دي il ne faut pas prendre trop de glace. il ne faut pas prendre trop de glace. لا يتوجب عليك او لا يجب عليك تناول الكثير من الجلاس اللي هو الايه الايس كريم. طيب merci à vous tous. On va se rencontre في حلقة تانية ان شاء الله، وخير بإذن الله. كل سنة وانتم طيبين.